سريپال خان مرداباد. سريپال خان مرداباد. سريپال خان مرداباد. سريپال خان مرداباد. سريپال خان معني سٺو زنده باد. زنده باد. سريپال خان سريپال خان زنده باد. مهرباني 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 مهرباني. سريپال خان. توهان ڳالهائي آيا آهيو توهان ماڻهن سان ڳالهائي؟ اسان جي به هينئر اليڪشن ڪونهي، ٿوري سليڪشن آهي، پر ماڻهن کي ٿورو هٿ رکڻو نرمي سان. الله جا ڪرم لڳا پيا، رڳو هلو ماڻهن وٽ، ماڻهو ووٽ ڏئي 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 بيزار ٿيون ٿي وڃن. وڃان ڏس نه، هينئر سليڪشنيون لڳيون پيون، اليڪشنيون ڪونهي، پنهنجي آهي انشاء الله سنڌ حڪومت وري پنهنجي ٺهندي. سائين، ها پي ايم اي ۾ تون پڪو آهين؟ ها، تون ٽينشن نه. الله واعدو. ٽيپال خان، ٽيپال خان، ٽيپال خان مرداباد. گڊ گڊ. ٽيپال خان، ٽيپال خان مرداباد. ٽيپال خان مرداباد. ٽيپال خان مرداباد. زنده باد. ٽيپال خان مرداباد. ٽيپال خان مرداباد. ٽيپال خان مرداباد. ٽيپال خان مرداباد. ٽيپال خان. ننڍڙو پيارو ماڻهو، پهرين هن کي گهر روانو ڪر، متان ٿي سگهي تون شاهدي ڪڍ، پر گهر ۾ ماڻهو ننڍڙا موڪليندو ڪر. خود به ٻاهر سڏ ٿي نه رئيس ٽيپال خان آيو اٿئي، جيڪو ڪتي جي چيلهه تي چڙهي سفر ڪندو آهي. وڃ. چو رئيس ٽيپال خان ٻاهر بيٺو آهي. ٽيپال خان آيو تڏهن وڳڻي. ٽيپال خان آيو تڏهن وڳڻي. ٽيپال خان آيو آ. اي ڪهڙي؟ ٽيپال خان آيو آ. ڪهڙو ٽيپال خان؟ او ٻاهر کڏ وڃي. هيڏانهن اچي جڏهن وڃي آئون ڪو ٽيپال خان جو نوڪر نه يا ٻيو. رئيس ٽيپال خان مرداباد. سائين ٽيپال خان. واه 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 واه. ٽيپال خان. خدا بخشي ٿي آ يا خدا بخشي جي اوطاق هي آ؟ ها سائين ٽيپال خان سائين. ٽيپال خان آيو آهيان. ٽيپال خان مرداباد. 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 ٽيپال خان سائين ٽيپال خان. زنده باد. ٽيپال خان. زنده باد زنده باد. ٽيپال خان. سائين مهرباني مهرباني اوهان جي. لک لک لک. سائين اسان جون نڙيون سايون ڪونه ٿي ويون، سڪي ويون آهن سائين. هاڻ بس سمجهه ٻيو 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 سائين ٻيو. بابا ٻيو بابا ٻيو. ٽيپال خان زنده باد. ٽيپال خان زنده باد. اي ڪٿان ٿيا بابا؟ ها مان ته ڪڏهن آئون پڇان سي بابا، جي خبر چاهي ڪٿان آيو آهين، ڇا لاء آيو آهين؟ بابا ڪل خير لڳو پيو آهي اسان جي هن تڪ ۾ آهي، تون ته اسان جو اصل کان وٺي ماڻهو آهين. ها ها ها. ۽ انشاء الله تعالي سنڌ حڪومت ٺهندي ته پنهنجي ذاتي ان ۾ عزت به آهي، ڇو سنڌي قوم جي لاء سنڌ جي معنيٰ سمجهه ملڪيت آهي، پنهنجي سنڌ جي ملڪيت آهي ته سنڌي قوم جي لاء پنهنجي سنڌ قوم لازمي آهي. سنڌي جي معنيٰ حڪومت ٺهندي سنڌ جي ته ان ۾ پنهنجي وڏي عزت ٿيندي. اڇا اڇا اڇا. ان ۾ پان کي نوڪريون ملنديون، ان ۾ غريب ماڻهو معنيٰ سائو ڍائو ٿيندو. ها سائين ها. ان ۾ هر شيء ٿيندي. ها توهان اليڪشن ۾ بيٺا. اليڪشن ۾ بيٺا نه سائين جن. اليڪشن به ڪونهي سليڪشن آهي. سليڪشن ۾ بيٺا. بس هي اليڪشن آئي نه هاڻ اسان جون ننڊون حرام. انشاء الله. ڀلا ڳالهه ٻڌ، رئيس چيپال خان ڪو معمولي ماڻهو ڪونهي، ان کي ووٽ ڏيو، پوء اوهان جي حيثيت ۽ پوء حساب ڪتاب ڏسو ته اسان ڪهڙي پوزيشن تي هئاسين، ڪٿي آيا آهيون. چئي سجدو. ها ۽ ٻڌ، ان جو انتخاب نشان ڏانٽو اٿئي. ڏانٽو غريب جي لاء امير جي لاء هڪ جهڙو ڏانٽو. بابا حاضر اسان ووٽ ڏينداسين. ان کي ووٽ ڏئي ڪامياب ڪريو. پوء رئيس ٽيپال خان اهو رئيس آهي جيڪو ڪتيء تي چڙهي شڪار ۽ سفر ڪندو آهي. ڪتيء تي؟ ڪتيء تي. ڪتيء تي چڙهي شڪار. ها. ڪتيء تي ڪيئن چڙهي سگهندي يار؟ رئيس ٽيپال خان ڪيئن ڪري ٿو سگهي؟ بابا هي وڄائين. اچا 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 ها سمجهي ويس سمجهي ويس سمجهي ويس. هي وڄائين چاڳلا آهن. ها. هي مون سان نه هجي ته ڳالهائي ويو. آئون سمجهي ويس سمجهي ويس بيت ڪونه بابا ناٿن شاهي جو ڏس ڪيڏي پياري ڳالهه ٿو ڪري، چئي ٿو تو ڪتي سان بدن ٻڌي ڇڏيو، مون مروء سان چلن ٻڌي ڇڏيو. اڙي تو رئي سان وچن ٻڌي ڇڏيو، مون مٿي سان ڪفن ٻڌي ڇڏيو. ديس جي سرحدن جو حال ڏسي مون ڳچيء سان وطن ٻڌي ڇڏيو. ديس جي سرحدن جو حال ڏسي مون ڳچيء سان وطن ٻڌي ڇڏيو. ظالمن جابرن جي آنڊن سان هر ڏاڍ جو جتن ٻڌي ڇڏيو. مال ڇوڙيندي دراڙ هڪ وڏيري جو من وٺي ڇڏيو. اي بوتل توهان به شاعر به آهيو. رهڻ ان فيلڊ ۾ آهي، مرڻ ان ۾ آهي، جيئڻ ان عزت ۾ آهي ته پوء پاڻ کي ڪرڻو پوندو نه ڪم. ماڻهن کي انشاء الله تعالي اوهان سان مون ٻيو واعدو ڪونه ٿو ڪريان، اوهان کي ڪا ڪنهن وارڊ جي تڪليف هوندي ته اوهان کي وارڊ به آئون تبديل ڪري ڏيندس، جي اوهان جو ٽيون آهي ته اوهان کي آئون چوٿون ڪري ڏيندس. ڀلا ٻڌاء نه ڳالهه. ها. اسان توهان کي ووٽ ڏيندا. ها ووٽ ڏي. اسان جي ڳوٺ ۾ اسڪول آهن ڪونه. اسڪول صحيح ڳالهه آهي. اسان کي ڪي اسڪول ڏيو جن ۾ اسان پنهنجي ٻچن کي تعليم ڏياري سگهون. پنهنجي نياڻين کي تعليم ڏياري سگهون. صحيح ڳالهه آهي بلڪل. ۽ اهڙو ڪو اسان کي مدرسو ڳوٺ جي لاء ٺاهرائي ڏيو جنهن ۾ اسان پنهنجي ٻچن کي پنهنجي نياڻين کي مدرسي جي قرآن جي تعليم ڏياري سگهون. اهڙو ڪو اسان جو ڪو ڪم ڪريو ته اسين توهان کي ووٽ ڏيون نه. اهو معمولي ڪم. انشاء الله تعالي اهو معمولي ڪم. انشاء الله تعالي اوهان جي جيڪا ڇوڪرا پڙهيل هجن ڳوٺ جا انهن جا حال في الحال نالا هينئر وٺون ها اوهان کان ڇو پر پوء ڪنهن مجبوريء جي سبب اسان هينئر نالا نٿا وٺي سگهون. مون کي تون اليڪشن ڪرائڻ ڏي پوء منهنجو واعدو آهي مڙساڻو اوهان جا جيڪي لسٽ هجن اهي تيار ڪريو. سنڌ حڪومت سمجهه پنهنجي آهي انشاء الله تعالي پنهنجي ٺهندي ۽ سڀ پنهنجا دوست ٿيندا ڀائر ٿيندا. سنڌ حڪومت ڪنهن جي آهي پنهنجي ئي ته آهي نه. ٻيو پاڻ سنڌ حڪومت آهي اهو پنهنجي ڇو ته پاڻ سنڌ ۾ رهي. بيرا اسان جو ڪم ڪريو ائين نه ٿئي جو اليڪشن کان پوء نه پوء نه. سڏائي سنڌي لٽيون سنڌ کي اهو غضب آهي ڏيون ٿا پاڻ ئي پنهنجي گهرن کي باهيون نه دوست ها هن کان مٿي ٻيو ڇا آهي ها ها ٻڌائي ته وفا چئي پيو ته نمڪ حرام نه ڪي بي ضمير آهيون دوست خلوص دل سان پيا سنڌ سان نڀايون دوست کپائي سنڌ کي پوء سنڌ جا سڏايون دوست انهن ذليل بي ضميرن مان پاڻ نه آهيون دوست هن کان پوء اڙي شاعر به آهيون اديب به آهيون هر رنگ ٿا ڄاڻون. ڀوٽا شاعر به آهي. وڏو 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 شاعر هان ڳالهه ٻڌ هتي پڳو تون وٽ آياسين تون اسان سان سچو ته سڀ سچا تون ورڳو اسان سان راضي ٿي ٻيا سڀ راضي. معنيٰ مين معنيٰ تون ائين سائين ماڻهو. بابا منهنجا جيڪي مون اوهان کي ڪم چيا چيا نه اهي مون کي ڪري ڏجو. انشاء الله تعالي معنيٰ رڳو 8 فيبروري تي تون رڳو ٺڪا ٻڌندين نه گهوڙين جا. آئون سڄو انشاء الله 8 فيبروري تي رڳو 8 فيبروري تي بابا بس بابا مهرباني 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 هاڻي اٿڻ جي ڪجي. وڃون ٿا. بس بس ووٽ توهان کي ڏينداسين ڏينداسين. ٺيڪ آهي نه؟ ها ٺيڪ آهي. ڀائي ياد رکج ووٽ جو انتخاب نشان ڏانٽو. ها ها ڏانٽي کي ئي ووٽ ڏينداسين. ڏانٽي جي پار ٿو ڏي ۽ پنهنجي سنڌ حڪومت ٿيندي. ها ها ڀلي ڀلي. ۽ معنيٰ توکي انشاء الله تعاليٰ ٿاڻا سڀ تنهنجي هر چيز تنهنجي ٿيندي. گهٽيون توکي پڪيون ڪرائي ڏينداسين، روڊ توکي پڪيون ڪرائي ڏينداسين، توکي لائيٽن جا ٿنڀا وٺي ڏينداسين، هر شيء ڏينداسين. اچي بس لڪائي. هي تنهنجي خرچي آهي. هي منهنجي خرچي آهي. ها هي تنهنجي خرچي آهي. ٺيڪ آهي. رئيس ٽيپال ڪرو. زنده باد ٽيپال ڪرو زنده باد. مهرباني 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 بابا مهرباني مهرباني.